افسانه دختری جسور. بود نبود در زمانهای قدیم در یک شهر پیرمرد زندگی میکرد. پیرمرد سه دختر داشت اما یگان پسر نداشت و همیشه در آرزوی پسر بود. روز از روزها پیرمرد به دردی چشم گرفتار شده نابینا شد. طبیبها دوا میکردند ولی فایده نمی بخشید. پیرمرد از دیدن روزی روشن و دیدار فرزندان و یار و دوستانش محروم شده خیلی زیاد غم میخورد. از غم خراب و افگار شد. یک روز یک شخص مسافر خبر می دهد که در یک شهر دور طبیبی هست. در باغ آن طبیب گیاه می روید. طبیب از برگ آن داروی تیار می کند که به هر گونه درد چشم دوا می بخشد. پیرمرد این خبر را شنیده آهی سرد می کشد. اگر پسر می داشتم البته رفته آن گیاه را یافته می آورد و از عذاب نابینایی خلاص می شدم. دختر کلانی پیرمرد در حال از جایش خسته از پدرش التماس کرده می گوید که پدر جان اجازه دهید که من رفته همان دارو را یافته بیارم. اوه دخترم، می گوید پیرمرد، از دست تو این کار نمی آید، بهوده آواره می شوی. دختر یک روی کرده زاری و تولا کردن می گیرد و آخر پدرش را راضی می کناند. بعد از این دختر یک اسب را زین و لجام زده لباسهای مردانه پوشیده یک خورجین را پر از خوراکواری می کند و بر راه می درآید. می رود چند شب و روز راه گشته در سر یک چهارراه یک خانچه میده چوبین را می بیند. دختر فکر می کند که در همین خانه کسی هست. او از اسب آمده در خانه را تق تق می کوبد. از درون خانه آوازی زنانه شنیده می شود. کیست؟ من بیمار هستم، از جایم خیسته نمی توانم، خودت در آمدن گیر. دختر در را گشاده به خانه می درآید و سلام داده می بیند که حقیقتا در روی خانه یک کمپیر بیمار خوابیده است. مادر جان به شما چی شد؟ می پرسد دختر. ای پسرم، می گوید کمپیر، نپرس، من خیلی وقت بیمار شده در بالای همین بستر خوابیدم، کسی نگهبان ندارم. دختر در به خورجینش دست انداخته از توشه سفرش گرفته به کمپیر می دهد. کمپیر قدر به خود آمده از دختر می پرسد. پسرم، تو از کجا آمدی و به کجا می روی؟ من از یک شهر دور آمدم، می گوید دختر. پدرم به کسلی درد چشم گرفتار شده نابینا شده است. من به سراغ دارو رفته ایستادم. ای پسرم، می گوید کمپیر، از این نیتت برگرد. بسیار آدمان دلیر به سراغ این دارو رفته به مقصدشان نرسیده نابود شدند. به دست آوردن آن دارو هیچ علاج ندارد. به خونه‌ات برگشته برو. دختر بعد این گپها ناامید شده بر می گردد. پدرش خاطر جمع شده می گوید. ها دخترم، من خیلی خرسندم که تو صحت و سلامت برگشته آمدی. دختر واخوریش رو با کمپیر به پدر و خواهرش نقل می کند. دختر نقل کرد که به دست آوردن دارو هیچ علاج نداشته است و بسیار آدمان دلیر به سراغ دارو رفته به مقصدشون نرسیده نابود شدند. دختر میانه به گپهای خواهرش اهمیت نداده از جایش خسته گفت. پدر جان اجازه دهید من میروم و البته همان دارو رو گرفته میبیارم. التماس کرد از پدرش. از اپای کلونیت چی دیدم که از تو بینم؟ بیا من نرو، بیهوده نابود میشوی، گفت پدرش. اما این دختر هم یک روی کرده گشته و برگشته اجازت پرسیدن گرفت. وی در آخر پدرش را راضی کنند و اسب را زین زده لباسهای مردانه پوشید و کاکلهایش را به تک تلپک غون کرده به راه درآمد.
рафта рафта баъд аз чанд рӯз вай ҳам ба ҳамон хонаи чӯбини сари чораҳа расид. Дар назди хона аспашро ба шохи дарахт баст, дарро тақ-тақ зад. Кампире аз дарун ҷавоб дод: кист? Ман бемор ҳастам, аз ҷоям хеста наметавонам, худат даромадан гир, бигуфт кампир. духтар дарро кушода ба хона медарояд ва салом дода аз аҳволи пиразан пурсон мешавад. ой писарам, напурс, гуфт кампир. Ман хеле вақт бемор ҳастам. Дар болои ҳамин бистар хобидаам. касе нест нигаҳбонам кунад. духтар даррав аз тӯшаи сафараш ба кампир қадре медиҳад. кампир қувват гирифта аз куҷо буданд ва барои чӣ омадани духтарро мепурсад. эй писарам, аз ин ниятат баргард. ба мақсад расиданат беҳад душвор аст. беҳуда нобуд мешавӣ, гуфт кампир. кампир дар бораи ҷои мерафтагии духтар чунон гапҳои даҳшатнок мегӯяд, ки ин духтарам ба ваҳм афтода аз нияташ гашта ба хонаашон меояд ва ҳамаи воқеаи аз сар гузарондаашро ба падару хоҳаронаш нақл мекунад. падар оҳи сард аз дили пурдард кашида мегӯяд: вой бар ҳоли касе ки беписар бошад. сухани падар ба духтари хурдиаш хеле таъсир мекунад. рӯзи дигар вай ба назди падар омада иҷозат мепурсад. падарҷон, розӣ шавед, ман рафта ҳамон доруро ёфта мебиёрам, мегӯяд духтари хурдӣ. духтари азизам, мегӯяд падар, ман аз апаҳои калоният чӣ дидам, ки аз ту бинам? ту ҳам рафта гашта меоиву беҳуда овора мешавӣ. духтари хурдӣ аз ҳад зиёд зорию тавалло мекунад ва дар охир падарашро розӣ мекунад. ӯ дарҳол либосҳои мардона пӯшида, як хурҷини калонро аз хӯрокворӣ пур карда ба асп менишинаду ба роҳ мебарояд. вай баъд аз чанд шабу чанд рӯз ба хонаи кампири бемор мерасад. аспашро ба шохи дарахте баста дари хонаро тақ-тақ мезанад, ки овози кампир шунида мешавад. кист? ҳар кӣ бошӣ, худат дарро бикушою ба хона биё. ман беморам, аз ҷой хеста наметавонам. духтар дарро кушода медарояд ва ба кампир саломи гарму ҷӯшон дода даррав барои дасту рӯй шустани кампир об меорад ва аз хӯрокҳои овардааш кампирро нағз зиёфат мекунад. ҳа писарам, ту аз куҷо омадӣ ва ба куҷо меравӣ? аз корҳои духтар хурсанд шуда мепурсад кампир. ман аз як шаҳри дур бибиҷон барои дорӯи чашм меравам. кампир оҳ мекашаду ба ғазаб омада мегӯяд: писари нодон, магар ту намедонӣ, ки бисёр паҳлавонон аз ин роҳи сафар зиндаю саломат ба ватанашон барнагаштаанд? ту ҷавони нозанин ин корро карда наметавонӣ. ё дар назди ман ист, ё ба хонаатон баргард. духтар аз суханҳои кампир натарсид ва далерона гуфт: модарҷон, мард бояд ки ҳаросон нашавад. мушкиле нест, ки осон нашавад. гуфтаанд, ман аз сафарам барнамегардам. ҳарчи ба сарам ояд ҳам барнамегардам. духтар аз ҷой хеста рафтанӣ мешавад. писарам, бигуфт кампир ӯро нигоҳ дошта, ман мебинам, ки азми ту қатъӣ аст. роҳ бароят хеле мушкил ва хатарнок мешавад. ман роҳи аз ин мушкилҳо халос шуданро ба ту мегӯям. агар гуфтаҳои маро иҷро кунӣ, ба мақсадат мерасӣ. табиб дорӯи гуфтаи туро муфт намедиҳад. вай ба ивази он тухми дарахтеро талаб мекунад, ки он тухм дар ихтиёри як деви сесара аст. меваи он дарахт шифобахш аст ва ба бисёр бемориҳо даво мебахшад. ба манзили дев меравӣ, ба ҳамаи чорвою канизони дев нағзӣ мекунӣ. баъд илоҷе карда аз хонаи дев тухми ҳамон дарахтро гирифта мегурезӣ. дев аз қафои ту мешавад. ана ин оинаву шона ва қайроқро бигир.
هر باره که دیو به تو نزدیک شدن گرفت، تو باید که یکی از آنها را به پشتت پرتویی تا آنکه سدی راه دیو شود. اکنون برو، سفرت به خطر باشد. بگفت کمپیر. دختر آینه و شانه و قیراق را گرفته به کمپیر از صمیم دل منتداری بیان کرده برآمده می رود. او چند شب و چند روز راه رفته به منزل دیو سه سره می رسد. می بیند که دروازه قلعه دیو نیم ویران و افلاس. در را استکوری کرده دروازه چه را تازه و درست می کند. بعد آن طرفتر رفته می بیند که در یک طرف سگ‌های کلان کلان و در طرف دیگر اسب‌های زیادی بسته شدند. در پیش اسب‌ها استخوان، در پیش سگ‌ها کاه. وی استخوان‌ها را گرفته به پیش سگ‌ها می‌پرتاید و کاه را به پیش اسب‌ها. درونتر می رود که 5-6 کنیز تنورها را تفسانده برای دیو نان پخته ایستادند. آنها نان را با دست لوچ به تنور می چسباندند. دستهایشان سوخته و رم کرده بودند. دختر به آنها سلام گفته حالپرسی می کند و به هر کدامشان برای نان پختن یک دانه آستینچه می دوزد. کنیزان آستینچه ها را گرفته خرسند می شوند. ای جوانی نازنین، به چه مقصد به اینجا آمدی؟ می پرسد یکی از آنها. دختر مقصدش را گفت. این کار بسیار دشوار است، می گوید یکی از کنیزان. دیو تخمها را به درون خلطچه انداخته در تگ بالینش مانده خواب می رود. آنها را گرفتن آسان نیست. اگر گیری هم از دست وی گریخته خلاص شدن نمی توانی. اگر تخمها را گرفته توانم آن طرفش را یک علاج می کنم. می گوید دختر. این طور باشد، برو، مصلحت می دهد کنیز. دیو یازیده خوابیده است. ببین اگر هر دو چشمش گشاده باشد خوابش برده است. خلطچه را از تگ سرش آهستگک بگیر و بگریز. اگر یک چشمش گشاده باشد بیدار است، زود قفا برگرد. دختر رفته می بیند که هر دو چشم دیو باز است. پاییده به او نزدیک می شود و از تگ بالینش خلطچه را گرفته می گریزد. دیو بیدار شده فریاد می زند کنیزان، دزد را دستگیر کنید. نه، میگویند کنیزان، ما او را دستگیر نمی کنیم. او به ما نغزی کرد، برایمان آستینچه دوخت. اسبها دزد را دارید، میگوید دیو. نه، ما نمی داریم، میگویند اسبها. تو به ما استخوان میدادی، او به ما نغزی کرد، کاه داد. سگها، شما دزد را دارید، فرمان میدهد دیو. نه، میگویند سگها، او با ما استخوان داد، ما او را نمیداریم. دروازه، او را دار. نه، میگوید دروازه، تو مرا افلاس و خراب کردی، او مرا تازه و آباد کرد. دیو میبیند که دختر را دستگیر نمی کنند. خیسته از قفای دختر میدود. دیو با تمام قوتش دویده به دختر نزدیک شده دستش را دراز کرده از دم اسب او داشتنی می شود که دختر آینه داده کمپیر را به قفایش می پرتاید. آینه یک باره موج زده به دریای بی سر و بر و شوخی مبدل می شود. دیوی بزرگ جثه خود را به دریا می پرتاید. وی با مشقت زیاد از دریا می گذرد. دویده دویده باز به دختر نزدیک می شود. همین که به دختر نزدیک می شود از دم اسبش داشته او را گرفتنی می شود که دختر قیراق را می پرتاید. قیراق گلدراز زده به کوهی کلان و بلند تبدیل می یابد. دیو در قفای کوه می ماند. دختر با سرعت اسب دوانده گریخته و از نظر غایب می شود. دیو از این کوه هم گذشته باز به دختر نزدیک می شود. باز دستش را دراز کرده از دم اسب او داشتنی می شود که دختر این دفعه شانه را به قفایش می پرتاید. از شانه با صدای دهشتناک
یک جنگلی بیکنار به وجود می آید. دیو از این جنگل گذشته نتوانسته ناامید به عقب برمیگردد. دختر چند وقت دیگر راه طی کرده صحت و سلامت به شهر طبیب می رسد. او پرسجوی کرده حولی طبیب را می یابد و دروازه‌اش را تق تق می زند. از درون کسی حاضر گفته دروازه را می گشاید. دختر سلام کرده به حولی می درآید و التماس می کند که او را به حضور طبیب برند. طبیب یک پسری داشته است. وی در حال از خانه برآمده مهمان را پیشواز می گیرد و نزد پدرش می برد. دختر به طبیب مقصد آمدنش را می گوید. این دارو را می گوید طبیب من به کسی می دهم که به عوض آن تخم یک درخت را بیارد. من آوردم. گفته تخم را به طبیب دراز می کند. دختر بسیار نقص گفت طبیب شما دلاوری نشان داده اید. من از میوه این درخت آدمان زیادی مملکتمان را از بیماری های مرگاور خلاص می کنم. باز از دختر پرسید این تخم ها کو در دست دیو سیسره بودند تو چه خیل آنها رو به دست آوردی؟ پهلوان های زورترین هم جرأتی به نزد آن دیو رفتن را نداشتند. گفت طبیب. دختر واقعه روی داده رو نقل کرد. آفرین پسرم تو مردی جسور بوده ای. نیمی تخمی آورده‌ات رو بگیر برده در مملکتتون بشینون میوهش رو به بیمارها بده. آنها از بیماری صحت می شوند. انا این داروی درد چشم به چشم پدرت بیمال چشمانش بینا خواهند شد و اینش تخمی گیاهی که از برگ آن داروی درد چشم تیار می کنند. این رو هم برده در زمین بکار و از برگش دارو تیار کرده به نابینایان بده بینا می شوند. من همه این گفته های شما رو البته اجرا میکنم میگوید دختر. طبیب به دختر طرز تیار کردن داروها را نشان میدهد و بعد پیشنهاد میکند که وی 2-3 روز مهمان او شود. دختر راضی میشود. طبیب یارو جوره هایش را جمع کرده چند روز ضیافت میدهد. یک روز یکی از دوستانی نزدیک طبیب به او میگوید مهمان شما دختر است و لباس مردانه پوشیده است؟ نه میگوید طبیب این پهلوان پسر است که دلیری به مثل و مانند نشان داده چیزی در دنیا از همه قیمت بها را گرفته آورده است. شما خطا میکنید وی دختر است. میگوید دوستی طبیب وقتی که همه مهمانان به خونهشان روند شما جوگهی او را با جوگهی پسرتون در یک خانه اندازید. بعد در تگ سری هر دویشون یک دسته گلی 100 برگی سفید گذارید. اگر دختر باشد گل پژمرده می شود. اگر پسر باشد هیچ تغییری نمی یابد. طبیب راضی شده گفته دوستش رو اجرا می کند. دختر زیرک از واقعه پی برده تا نصف شب نخوابیده با پسر طبیب صحبت می کند. حکایه و افسانه می گوید. بعد آنکه چشمان پسرک پوشیده می شوند دختر از جایش خیسته گل پژمرده را از تگ سرش گرفته می پرتاید. آهسته یک به بیرون می براید و از باغ طبیب یک دسته گل تازه گرفته می آورد و به تگ سرش می گذارد. اما پسر طبیب را خواب نبرده بود. وی چشمش را نیم پوش کرده همه حرکت های دختر را نظاره می کرد. برابری دمیدن روز طبیب آمده دختر و پسر را از خواب بیدار می کند. همین که آنها از خانه بیرون می برایند از تگ سرشان گلها را گرفته می بیند که گلها چه خیلی که گذاشته بود همان خیل تر و تازه اند. بعد از این دختر به وطنش رفتنی می شود. طبیب او را با عزت و احترام زیاد گسیل می کند. دختر خیر و خوش کرده به راه می براید. پسر طبیب از پدرش اجازت گرفته دختر رو گسیل کردنی می شود. هر دو چند شب و چند روز راه گشته به شهر دختر می رسند. از وقتی به کفت و کاوی دارو بر آمده رفتن دختر خیلی وقت گذشته بود. پدر و خواهرانش خواطیر شده گمان می کنند که او به بدبختی گرفتار شده است.
аммо дар як рӯзи нек духтар сеҳату саломат бармегардад ва ғаму андӯҳи хешовандонашро ба хурсандии беканор табдил медиҳад. духтар доруро ба чашми падараш мемолад ва воқеаҳое ки аз сараш гузашта буданд ҳамаи онро нақл мекунад. аҳволи падараш рӯз аз рӯз беҳтар шуда охир дунёи равшанро мебинад. вай гӯё ки аз модар нав ба дунё омада бошад шод шуда ба духтараш мегӯяд: духтари азизам, дигар фикр намекунам ки писар надорам. ту кори 10 писарро иҷро карда маро сарфароз кардӣ. илоҳо умрат дароз ва бахт ҳамеша ёрат бод. писари табиб рӯзе шармгинона ба пирамард аз муҳаббати ба духтари ӯ доштааш чанд ҳарфе ба забон овард. пирамард фаҳмид ки духтараш низ ба ҷавон дил додааст. ӯ ба хурсандӣ ба никоҳи онҳо розигӣ дод. писари табиб монанди падараш табиби донишманд шуд. ӯ ва духтари ҷасур зану шавҳар шуда то охири умр хушбахтона зиндагӣ мекарданд. ин буд афсонаи духтари ҷасур.